شکارپور انڈس ہائی وے سرا تیز رفتار ٹرک ءَ موٹر سائیکل ءَ گوں ڈک وارتگ۔ ویل ءِ نتیجگ ءَ موٹر سائیکل سوار دو مردم بیران۔ شکارپور انڈس ہائی وے سرا تیز رفتار ٹرک ءَ موٹر سائیکل ءَ گوں ڈک وارتگ۔ ویل ءِ نتیجگ ءَ موٹر سائیکل سوار دو مردم بیران۔ اے وہد ءَ مئے گوما لائن ءِ سر موجود ایں بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، تفصیلات ءَ بگوش۔ جی بالکل، اے شکارپور ءِ علاقہ ءِ مدیجی ٹاؤن لاگا کہ استیں انڈس ہائی وے سرا موٹر سائیکل are کہ استیں ٹرک ءَ ٹکر جسن، نتیجہ موٹر سائیکل سوار کہ استیں دو مردم موقع سرا ہی بیران بیسو شتگاں، جدیں تہ یکے کہ استیں شدید ہما کہ استیں زخمی بیسا، ہما زخمی ایں کہ استیں بیران بیسن ایں کہ استیں لاش ایں زخمیاں ضروری کاروائی خاطرہ کہ استیں مدیجی ہما کہ استیں اسپتال ءَ منتقل کھسے سمادا ضروری کاروائی خاطرہ۔ جدیں تہ دومی طرفا پولیس ءِ ہمے گوشغیں ہمے حادثہ کہ استیں تیز رفتاری وجہ ہی کہ استیں پیش آتکا۔ پولیس ءَ کاروائی کھسو ہما ٹرک ایں، ٹرک ڈرائیورار کہ استیں گرفتار کھسو، مزید کہ استیں ہمائی کہ استیں تفتیش کہ استیں جاری ایں۔ جی بانک۔ باز باز منت وار بشیر۔